سائين اوهان جا عاشق ڪروڙ آهن. محفل اسان جي قبول ڪري شل محفل اسان جي قبول ڪري شل اصل کان آهيان اوهان جي ٻانهي اصل کان آهيان اوهان جي ٻانهي بندي بيڪاري قبول ڪري شل بندي بيڪاري قبول ڪري شل اوهان جا عاشق ڪروڙ آهن اوهان جا عاشق ڪروڙ منهنجا سائين اسان جي ياري قبول پئي شل اسان جي ياري قبول پئي شل اصل کان آهيان اوهان جي هٿ مٿي ڪجو سبحان الله اصل کان پوء جڏهن ڏاڏي آدم عليه السلام جو بوتو الله پاڪ تيار ڪيو ته اوڏي مهل ئي ٻانهي وارو طوق رب جي ٻانهپ وارو طوق پاتو هئائين. چئو سبحان الله. چئي ٿو اصل کان آهيان اوهان جي ٻانهي اصل کان آهيان اوهان جي ٻانهي اصل کان آهيان اوهان جي ٻانهي اصل کان آهيان اوهان جي ٻانهي. بندي بيڪاري قبول پئي شل بندي بيڪاري قبول پئي اوهان جا عاشق سائين محبوب سائين اوهان جي هٿ ۾. سبحان الله اها حقيقت آ جيڪڏهن الله پاڪ چيو ته جيڪڏهن منهنجو جيڪو دشمن هوندو مان ان کي ڇڏي ڏيندس پر جيڪو منهنجي محبوب جو دشمن هوندو مان ان کي ڪڏهن معاف نه ڪندس. چئو سبحان الله. چئه محبوب جي پنهنجي دشمن کي جي ڇڏي نه ڇڏي پنهنجي دشمن کي جي ڇڏي ته ڇڏي پر ادا محبوب جي دشمن کي نه ڇڏي جنت ۾ نه ويندو ڪڏهن نافرمان مديني واري جو. چئو سبحان الله. اسان جو محبوب راضي ته خود خدا راضي. چئي ٿو محبوب سائين اوهان جي هٿ ۾ نصيب آهن غريب هن جا محبوب سائين اوهان جي هٿ ۾ نصيب آهن غريب هن جا ڪريو ڪنيزا اوهان جي در تي ڪريو ڪنيزا اوهان جي در تي اڱڻ ٻهاري قبول پئي شل اڱڻ ٻهاري قبول پئي شل اوهان جا عاشق هزار اوهان جا عاشق هزار آهن بهار سانوڻ سرو سيارا اسان کي تنهنجون اچارون پيارا بهار سانوڻ سرو سيارا اسان کي تنهنجون اچارون پيارا اچي ڪرايو ديدار هاڻي اچي ڪرايو ديدار منهنجا سائين اچي ڪرايو ديدار هاڻي هي آهو زاري قبول پئي شل هي آهو زاري قبول پئي شل اوهان جا عاشق هزار آهن اوهان جا عاشق هزار آهن اوهان.